Khairpur, report, Muhammad Asif Shar, Khairpur Jilani house تي M N A ادي نفيسه شاهه جيلاني جي حڪم تي شهيد محترمه بينظير ڀٽو جي 68 هين سالگرهه ملهائي وئي، سالگرهه جو ڪيڪ اڳوڻي وڏي وزير سنڌ سيد قائم علي شاهه جيلاني جي فرزند سيد اسد علي شاهه جيلاني جن ڪيڪ ڪاٽيو، سٽي سپاف جي ٽيم طرفان سالگرهه جو بندوبست ڪيو ويو، جنهن ۾ معزز شخصيتن به شرڪت ڪئي. ان دوران اڳوڻو سپاف سٽي جو اڳواڻ غلام حيدر مري، سپاف سٽي اڳواڻ محمد ايوب سرڪي، سماجي اڳواڻ محمد آصف شر، سيد عمير علي شاهه، اڳواڻ تعلقه سپاف Syed Naveed Ali Shah, P P worker ۽ city worker Faiz Muhammad Chandio, صحافي افطار علي مري، عمير رضا ڀٽي، حفاظت علي چانڊيو، رحمت الله ڦلپوٽو ۽ ڪيترن ئي شخصيتن پڻ شرڪت ڪئي.